وزیر اعظم پاکستان ءِ نیمگ ءَ چہ بلوچستان ءِ دریا وردانی کار ءُ کسب ءِ تہا گہتری آرگ ءِ ہاترا مالی کمک کنگ ءِ مراگشے ماں تیاب دپی شہر اورماڑہ ءَ برجم دارگ بوتگ۔ مراگش ءِ تہا ایم پی اے گوادر مولانا ہدایت الرحمان بلوچ، ڈائریکٹر میرین فشریز احمد ندیم، ڈپٹی ڈائریکٹر میرین فشریز مشتاق احمد ءَ ہوار نیو انجمن ماہیگیران اورماڑہ ءِ کارمستر بنڈی شمبک ہم ہوار بوتگاں۔ مراگش ءِ تہا اورماڑہ ءِ 43 دریا ورداناں مالی کمک کنگ ءِ چیک دئیگ بوتگ۔ مراگش ءِ دیما ڈائریکٹر میرین فشریز احمد ندیم ءَ گپ ءُ تران کنان ءَ گوشتگ کہ وزیر اعظم پاکستان ءُ سروزیر بلوچستان ءِ نیمگ ءَ چہ ضلع گوادر ءِ دریا ورداناں مالی کمک دئیگ بوگ ءَ ایں۔ آئی ءَ گوشتگ کہ دریا وردے مالی کمک ءَ چہ وتی روزگار ءِ تہا گہتری آورت کناں۔ مراگش ءِ دیما ایم پی اے گوادر مولانا ہدایت الرحمان بلوچ ءَ ہم تران کتگ۔ بلے تیار نہ، یک کلدارے کسے ءَ را شمارا دئیگی نہ ایں، شمئے حق ایں، شمارا انشاءاللہ رسی ءُ کس ءَ را مدئے۔ ایم پی اے گوادر ءَ گوشتگ کہ اورماڑہ ءِ دریا ورد ہچ سرکاری ءُ سیاسی مردمانی دروگیں ہبرانی تہا میایاں۔ آئی ءَ گوشتگ کہ ہرچ دریا ورد ءِ نام کہ پش کپتگ، آہاناں زوت مالی کمک ءِ چیک دئیگ بیت۔ ساجد نور، وش نیوز، اورماڑہ۔